ملأختي يعقوب صحفيو بعلو يعقوب كم زخونه قليص الله نسو دما حو غويتا مخانو ناي غوباي مرحي كيكونه ايترفن زبل حساب الله اذا ملأختي اب حزاب ماكل تبتينوم زركبو ن12 نغدات زبل ايو كريستيانات اب زخون حتو اللهم نغر كا ساعت دما اب تغبارم غيغا يركبيو بأمنة أبي እግዚአብሔር موكال ህዝቡ دما مخان نعلم أطبيقهم بمئمان زمتصهم سعبين نتقنع ملسي زي موكالو اتوانجيل مسيوتهم يقارن حيل كم زتملؤن قلوحات مرصات قالاتن يعقوب نزي ايو كم درج زقربهم زياتهم كم نخريستياناوي امنت كم اكل غيركا كتزاربولو هيتخلن نسو يعقوب جناب زبولو اذا عينت نقدفو حواتي اتتصبقسي حدا سبأي امنت اللاتني انتبله قبرقنا كاب زي هلو اذا امنت زي ادو ترحنايا اتا زترقاقصت حقنيا امنت نهوت تلوطيا يعقوب دبدابيو كجمر كله حدا حفشاوي ناي كريستيانات هيوت زعبا غيرو اكا انت جمره بمقصال نكريستيانات زتابعهم اب حبرتسب وشتي بفتحين حقن دو كبلو كله نزل ما تغباراونتو سنه ملكوتاوي اكايدا غيرو اتي امونغو امنتن تغبارن زلو زمدنا يزرد يعقوب بتوسخي زغلصو حسابات قمي ازرارباخا مغتايو كلتا عينت طبب كم زلوا سماويتن مدراويتن كابز تلعيلو نتوم انببتي يكون سمعتي زقال كابتو فوتو مليسوم نغزابير كزوزو ايو اطبيق زمعد ام مچرشان حدحدم كتحلالين كتصالالين كبراتعنا املاح بأمننت كخبروا ايو زغلص زتصحفوا العلماء قبزنة نمقلاصن مقوامن تحقنيا كريستياناوي بحري نممهارني تصحفوا اتكند قال املخت يعقوب معراف كلته قطر 18 زل خوينو غناخي حدا سب قدا نسخه امنت اللاتكا انا خا غبر اللون يبل يخون امبارسي امنتكا بزي غبر اريني انون بغبري غيره امنتي كريكاي زاد دبدابي كمي غيركا كريستياناو نابرا كمتمرح هي اتري اصبيكا دما نزا ملخت تسمعها وي تنبيبكا نايزق الكبري اب هيوتكا كركبكا ايو أززر أنا دحر بايتا ناي ملأخت يعقوب كخون كله معرف حدا قطري حدا يعقوب ناي أملاخن ناي قويتانا يسوس كريستوس باريا نتنفحيلهم زلو 10 كلتا نقد سلام يبلو مالو امنتن طبابن قطر خلتا حواتي ببين زخون فتنا انتبصحكم نخلكم حقوس قصروا اتمفتان امنتكم تعقستي كم زقبر فليتكم سي بحانت اقاكي قدلكم فتصماتن ملؤاتن من تختكونو اتا تعقستي فتصم قبري يهالوا قطري حمشته حدك بخاتكم طبب انت قدلتو قنا نتكيس تحفرن كل بلقس زهب املاخي لمنو كوهابون ايو اتي زطراترسي كم تنفاس زدفقون زمالسون معبل بحر يزمسل مو كي تطراتره داب بامنتي لمن كلتا زلبو سبعي بكل مقدو صنع ايكونن مو اتي كمز مسل السب كاب قويتا قلز قبل اي مسلو دخنتن حابتن قطر تشعته اتي لتقزب الحوقنا العلب مبالو يمكح اتهابتامون كم عمبابا سعريك حلف ايمو بوردتو يمكح صحي مسواعي توتصمو نتسعري تنقصو اتعمباباو خا يرقف دمتر ايتو دما يطفئ كمون اتهابتام بمقدوك حرر ايو فتنا قطر 12 تفتين مسوطة نتي እግዚአብሔር نتم زفقرو زتسفوم اخلي الهوات قبل ايو مو اتب فتنا زعق السبعي بصيو املاك سبؤكي اي فتنن بعلون حدا اكو اي فتنن ايو مو حدا اكو مستفتنه املاك فتيننا يبل نفس وقف قنا بجزاء تمنيتو تسحبون تحبيلون ايو زفتن
دحر تمنيت مستأنست نحاتيات تولدو حاتيات مستفتصمت دما نموت يولدو أتم فقرات أحواتي أي تسحاتو صبق وهبتن ملء وهبتن كابل علي كابتلوت ويس من اللاس صلالو زيبلو أبو برهانات إيزورد بخوري فطرتو من تكن كون إلو إيو كم فقادو بقى الحق إيز ولدنا سمعتن قبرتن قطر 19 إسران فقرات أحواتي زد فلتيهم كرا سبعي سيد صدق أملاخ أي قبرنيو سلازي نفسو كفسب نمسمع قلطف نمزراب دونغواي نخورا دونغواي يخون سلازي نرخص الزبلن بزحي كفاعتن أرحقو نتين نفسكم كدحنا زكالو تخلق قالون بقرهن تقبلوه قبرتك قالكونو رئيسكم إنا تقبركم سمعت ترعي تخونو حدوكا سمعك قالكوينو قبارن تزيكوناي نسو نتي نقاط فتراتو بمستياز زرئي سبعي يزمسل نفسو يرئي أمو يخيد بؤون كمي مقان يرسع اتي ابتملو حقي نسو دما حق حارنة أتصبقو زتمتن زتسنعن قبر زقبر انبر زي رسع سمعقنا ازي بقبرو بتصق خون ايو حدو كان نلبو دا زسحتو انبر لسانو زي لقم انتلو ناملخ زملق كمزلو انت مسلو املخو كنتيو ابكر ما املخن ابون نتسهن رخصة زي بلون املخو ازيو رئيسخا كاب رخصة عالم انحلوها زغتاماتن مبلتاتن أمكرو من صبابو من مبصحيو ملأختي يعقوب معرف كلته أدلو أي تقبرو قطري حاده أتم حواتي امنت بقويتانا يسوس كريستوس قويتا خبري بزي أدلو حزو أبيت صلتكم حد بعل قلبيت ورقي بعبع زبل كدان اتخدنه سبعي انت أتوه حد دخادما رسح كدان تخدينو انت أتوه ومونتي بعبع زبل كدان اتخدنه انت ريخم نسخة أبزي تصبق صفرة تقمت انت بالكمو نتدخادما نسخة سأبت دوبل ويس أبتحتي دقوا أقري تقمت انت بالكمو أمن حد حدكم أدلو مقبار دو يكونن بخفو حساب دخي فرادو أيكونكمن قطري حموشته أتم فقرات حواتي سمعو بأمنت كهبتمو نتم زفقرو تسفا زقبر الله منقستخ أخور سئيل دو أملاخ نتم دخاتات إذا على مزيئة أحاري من إيو نسخاتكم قنا نتي دخا نعاكمو اتم هبتمادو أيكونن زحيلكمن نمقاب أياز صحبكمن نساتهم دو أيكونن كنتي تتصوعهم لو كبر اسم زتصرفو زلو حجقنا كم تتصعف نبتصايكا كم نفسها غيركا أفكر زبل نتنقصاو حقي بحقي انت فتسنكمو سناي تقبروا اللهم انت عدلكم قنا حاتيات تقبروا اللهم اتحقي خاء مفرستي مخانكم يرتعكم إيو نبزلو تحقي حليو أب حانت زبدل بكل بدل الناس خون اتي اي تزمو زبالة اي تقتل دما بلا سلازي انت زي زموخا وكا كاب تقتلسي مفرس حقي خا نتي محرد زي قبرس محرد زي بلو فردي كخونايو محرد سي أفرد تمكحيامو كم تم بناي حارنة حقي زفردم كم او تزاربو كم او نقبرو امنة قبرن قطر 14 أحواتي حدثب امنة اللاتني انت بلا قبرقنا كابزيه اللو انت يتكم إذا امنة زي أدو كتر حنو تخيليا حو ويس حتي انت عرقونا إلت مقبون انت سعنو اما نسقو امزاد اللي كهبكم مومسي حدا خبخاتكم بسلام كيدو مقود سقابو انت بلوم انت يتكم كموخا امنة قبر انت زي باللاس نرأسها موتئيا قطر 18 قناخ حدا سب قدا نسخة امنة اللاتكا أنخا قبري اللوني يبلي خون بارس امنتكا بزي قبراري اني أنا ون بقبري جيري امنتي كريئكاي نسخاس أملاق حدا بينو مخانو تأمن اللوخا
ጽቡቕ ገበርካ ኣጋንንቱን ይኣምኑን ይንቅጥቀጡን እዮም ግና ኸኣታ ኮንቲ ሰብ እምነት ብዘይ ግብሪ ምውቲ ምዃና ክትፈልጥ ዶ ትደሊ ኢኻ አብርሃም አቦናዶ ንይስሐቅ ወዱ ኣብ መስውኢ ምስ ኣቕረቦ ብግብሩ ኣይጸደቐን እምነት ምስ ግብሩ ኮይና ከም ዝዓየት እምነት ብግብሪ ጌራውን ከም ተፈጸመት ትርኢ ኣለኻ እቲ አብርሃም ንኣምላኽ ኣመኖ እሞ ንጽድቂ ኮይኑ ተቖጽረሉ ዝብል ጽሑፍ ተፈጸመ ፍቑር ኣምላኹን ተባህለ ቁጽሪ 24 ሰብ ብግብሪ ከም ዝጸድቕ ብእምነት ጥራይ ከም ዘይኮነ ትርእዩ ኣለኹም ከምኡ ኸዓ ረሃብ እታ ኣመንዝራ ነቶም ልኡኻት ምስ ተቐበለቶም ብኻልእ መገዲ እውን ምስ ኣውጻእቶም ብግብሪ ዶ ኣይጸደቕትን እምበኣርከ ስጋ ብዘይ መንፈስ ምዉት ከም ዝኾነ ከምኡ እውን እምነት ብዘይ ግብሪ ምውቲ እያ መልእኽቲ ያዕቆብ ምዕራፍ 3 ልሳንካ ምእዳብ ቁጽሪ 1 ኣሕዋቴ ዝገድድ ፍርዲ ከም እንቕበል ፈሊጥኩም ብዙሓት መምሃራን ኣይትኹኑ ኩላትና ብብዙሕ ነገር ንስሕት ኢና እሞ ሓደ ብቓል ዘይስሕት እንተሎ ንስኑ ብዘሎ ስጋኡ ክለጉም ዝከኣሎ ብቑዕ ሰብኣይ እዩ እንሆ ኣብ ኣፍራስ ምእንቲ ክእዘዙልና ኢልና ልጓም ንገብረሎም ኣሎና ንብዘሎ ስጋኦም እውን ብኡ ኢና እነቕንዖ እንሆ መራክብ ድማ ክንዲ ዝዓበይቲ ክነሰንሲ ብብርቱዕ ንፋስ እናተኸብከባ ናብቲ ፍቓድ መራሒ ዝደልዮ ብንእሽቶ ስካን እየን ዝቃንዓ ከምኡ ድማ ልሳን ንእሽቶ ኣካል እያ እሞ ብዓብዪ ነገር ትምካሕ እንሆ ንእሽቶ ሓዊ ክንደይ ዓብዪ ዱር ዘይተነድድ ልሳን እውን ሓዊ እያ ዓለም ዓመፃ እያ ልሳን ኣብ ማእከል ኣካላትና ሰፊራ ንብዘሎ ስጋ ተርክሶ ኣላ ንመዘወር ንብረት ከዓ ተንድዶ ብገሃንሙን ዝነደደት እያ ኩሉ ዓለት እንስሳን ኣዕዋፍን ለመም ዝብልን እንስሳ ባሕርን ብባህሪ ሰብ ይግዛእ ተገዚኡን ኣሎ ግናኸ ንልሳንሲ ሓደ ሰብ እኳ ክገዝኣ ኣይተኻእሎን ንሳ ዘይተዓርፍ እኪት ዝቐትል ሕንዚ ዝመልእት እያ ብኣኣ ጌርና ንጐይታን ነቦን ንምረቕ ብኣኣ ጌርናውን ነቶም ብምስሊ ኣምላኽ እተፈጥሩ ሰባት ንረግም ካብ ሓደ ኣፍሲ ምርቓን መርገምን ይወፅእ ኣሕዋቴ እዚ ከምዚ ክኸውን ኣይግባእን እዩ ወይስ ዒላዶ ካብ ሓንቲ ዓይኒ ማይ ጥዑምን መሪርን ማይ ክትፍልፍል እያ ኣቱም ኣሕዋቴ ኦም በለስዶ ፍረ ኣውሊዕ ክተፍሪ ይከኣላ እዩ ወይ ተኽሊ ወይንስ ፍረ በለስ ከምኡ ኸ እታ ዒላ ጨው ጥዑም ማይ ክተፈልፍል ኣይከኣላን እዩ ሰማያዊ ጥበብ ቁጥሪ 13 ኣብ ማእከልኩም ከ ለባምን ኣስተውዓለን መን እዩ ንሱ ብሰናይ ኣካይዱ ብልውሃት ብጥበብ ገይሩ ግብሩ የርኢ መሪር ቅንእን ሻራን ኣብ ልብኹም ካብ ዝህልወኩም ግና ንሓቂ እናተጻረርኩም ኣይትመኩሑን ኣይትሓስውን ኣብቲ ቅንእን ሻራን ዘለዎ ኣብኡ ምፍራስ ስርዓትን ኩሉ እኩይ ግብርን ኣሎ እሞ እዛ ጥበብ እዚኣ ምድራዊትን ስጋዊትን ሰይጣናዊትን እያ እምበር ካብ ላዕሊ እትወርድ ኣይኮነትን እታ ናይ ላዕሊ ጥበብ ግና ቅድም ንጽህቲ እያ ድሓርውን ሰላማዊት ልእምቲ ሰማዕ ምሕረትን ጽቡቕ ፍረን ዝመልአት ብዘይ ዝረየትን ብዘይ ግብዝናን እያ ነቶም ሰላም ዝገብሩውን እቲ ፍረ ጽድቂ ብሰላም ይዝርኦም እዩ
ያዕቆብ ምዕራፍ 4 ንዓለም ምፍቃር ንኣምላኽ ምጽላእ እዩ። ቁጽሪ 1 እቲ ኣብ ማእከልኩም ዘሎ ውግእን ባእስን ካበይ እዩ ዝመጽእ ዘሎ? ካብቲ ኣብ ኣካላትኩም ኮይኑ ዝዋጋእ ዘሎ ፍትወት ስጋኹም ደይኮነን? ትምነዮ እሞ የብልኩምን፣ ትቐትሉን ትቐንኡን እሞ ሓንቲ እኳ ክትረኽቡ ኣይከኣለኩምን እዩ። ትባእሱን ትዋግኡን ኢኹም ስለዘይ ለመንኩም የብልኩምን። ትልሙኑ ኢኹም እሞ ብፍትወት ስጋኹም ምእንቲ ክትዘርውዎ ብኽፉእ ስለ ዝለመንኩም ኣይትቕበሉን ኢኹም። ኣትን ዘመውቲ ፍቕረና ዓለምሲ ንኣምላኽ ጽልኢ ምዃኑ ዶ ኣይትፈልጣን ኢኽን? እምበር ከፍታዊ ዓለም ምዃን ዝደሊ ንሱ ጸላኢ ኣምላኽ እዩ ዝኸውን። ወይስ እቲ ጽሑፍ ዶ ብኾንቱ ዝብል ዘሎ ይመስለኩም? እቲ ኣባና ዝሕደሮ መንፈስከ ክሳዕ ቅንእዶ ሃረር ይብል እዩ። ንሱ ግና ኣብዚሑ ጸጋ ይህብ። ስለዚ ድማ ኣምላኽ ንዕቡያት ይጻረሮም፣ ንትሑታት ግና ጸጋ ይህቦም ይብል። እምበርሲ ንኣምላኽ ተገዝእዎ ንዲያብሎስ ግና ተጻረርዎ እሞ ንሱ ካባኻትኩም ክሃድም እዩ። ንኣምላኽ ቀረብዎ ንሱን ክቐርበኩም እዩ። ኣቱም ሓጣን ኣዳውኩም ኣጽርዩ፣ ኣቱም ሰብ ክልተ ልቡን ልብኹም ኣንጽሁ። ተሸገሩን ጓሃዩን ብኸዩን፣ ሰዓቕኩም ናብ በኽያት ሓጐስኩምውን ናብ ሓዘን ይለወጥ። ኣብ ቅድሚ እግዚኣብሔር ትሕት በሉ ንሱን ልዕል ከብለኩም እዩ። ኣብ ሓውካ ምፍራድ ከም ዘይግባእ። ቁጽሪ 11 ኣቱም ኣሕዋተይ ንሓድሕድኩም ኣይትተሓማመዩ። እቲ ንሓዉ ዝሓሚ ወይስ ኣብ ሓዉ ዝፈርድ ነቲ ሕጊ ይሓምዮ፣ ኣብ ሕጊ እውን ይፈርድ። ኣብ ሕጊ ካብ እትፈርድ ግና ፈራዲ እምበር ገባሪ ሕጊ ኣይኮንካን። እቲ ከድሕንን ከጥፍእን ዝኽእል ሓጋጊ ሕግን ፈራድን ሓደ ንሱ እዩ። ኣብ ብጻይካ እትፈርድ ከንስኻ እንታዋይ ኢኻ። ትምክሕቲ ከም ዘይግባእ። ቁጽሪ 13 እስኪ ሕጅኸ ንስኻትኩም ሎሚ ወይስ ጽባሕ ናብታ ኸተማ እቲኣ ንኸይድ እሞ ኣብኣ ዓመት ንግበር ክንነግድን ክንረብሕን ኢና እትብሉ። ንስኻትኩም ነቲ ጽባሕ ዝኸውን ኣይትፈልጥዎን ኢኹም። ሕይወትኩም ደኣ እንታይ እያ? ንቑሩብ ጊዜ ተርእዩስ ድሓር ዝበንን ትኪ ኢኹም። ጐይታ እንተ ፍቐዶ ንሕናውን እንተ ኣሊና እዚ ወይስ እቲ ክንገብር ኢና። ኣብ ክንዲ ምባልሲ ሕጂ ግና ብምጅሃርኩም ትምክሑ ኣለኹም። ከምዚ ዝበለ ኩሉ ትምክሕቲ ክፉእ እዩ። ባርስከ እቲ ሰናይ ምግባር ዝፈልጥ እሞ ዘይገብሮ ንኡ ሓጢኣት ይኾነ እዩ። መልእኽቲ ያዕቆብ ምዕራፍ 5 ንሃብታማት ዝተዋህበ ስምዕታ። ቁጽሪ 1 ኣቱም ሃብታማት እስኪ ሕጅኸ በቲ ዝመጸኩም ዘሎ ምግደራ ዋይ ዋይ እናበልኩም ብኸዩ። ሃብትኹም መሽሚሹ ንኽዳውንትኹም እውን ብልዒ በልዒዎ። ወርቅኹምን ብሩርኩምን መሪቱ፣ እቲ ምምራቱ ኸዓ ክምስክረልኩም እዩ። ንስጋኹም እውን ከም ሓዊ ክበልዖ እዩ። ኣብዘን ዳሕሮት መዓልታት መዝገብ ኣኪብኩም ኣለኹም። እንሆ ውዕለት እቶም ገርኹም ዝዓጽዱ ዓየይቲ ንስኻትኩም ከኣ ዝገደብኩምዎም የእዊ ኣሎ። ኣውያት እቶም ዓጻደውን ኣብ እዝኒ እግዚኣብሔር ጸባዖት በጺሑ ኣሎ። ኣብ ምድሪ ሓንቂቕኩምን ጥዒሙኩምን ከም ብመዓልቲ ማሕረድውን ልብኹም ኣስቢሕኩም። ፈሪድኩም ነቲ ጻድቕ ቀቲልኩምዎ ንሱ ኣይጻረረኩምን እዩ። ትዕግስትን ጸሎትን። ቁጽሪ 7 እምበኣርሲ ኣሕዋቴ ክሳዕ ምጽኣት ጐይታ ተዓገሱ። እነሆ ሓረስታይ ነቲ ክቡር ፍረ ምድሪ ይጽበዮ፣ ኣኸዛን ማይ ጽባሓትን ክሳዕ ዝረክቡን ይዕገስ እዩ። ንስኻትኩም ከኣ ምጽኣት ጐይታ ቀረባ እዩ እሞ ተዓገሱ፣ ልብኹም እውን ኣጽንዑ። ኣሕዋቴ ከይትፍረዱ ኣብ ናሓድሕድኩም ኣይትበሉ። እንሆ እቲ ፈራዲ ኣብ ኣፍ ቤት ደው ኢሉ ኣሎ። ኣቱም ኣሕዋቴ ነቶም ብስም እግዚኣብሔር እተዛረቡ ነቢያት ኣርኣያ ሓሳረ መከራን ትዕግስትን ግበርዎም። እንሆ ነቶም እተዓገሱ ብፁዓን እዮም ንብሎም ኣሎና።
ብዛዕባ ትዕግስቲ ኢዮብ ሰሚዕኹም ኣለኹም እግዚኣብሔር ከዓ ብዙሕ ለውሃትን ዝመልአን ደንጋጽን እዩ እሞ ነቲ እግዚኣብሔር ዝገበረሉ መወዳእታ ሪኢኹምዎ ኣለኹም። ቁጽሪ 12 ግናኸ ኣቱም ኣሕዋተየ ኣብ ትሕቲ ፍርዲ ከይትወድቁስ እቲ እወኹም እወ እቲ ኣይኮነን ዝበልኩምዎ ከዓ ኣይኮነን ይኹን እምበር ቅድሚ ኩሉ ብሰማይ ወይስ ብምድሪ ወይስ ብኻልእ መሓላ ኣይትምሓሉ። ቁጽሪ 13 ኣብ ማእከልኩም ዶ ሓሰረ መከራ ዝጸግብ ኣሎ ይጸሊ፣ ሕጉስ ዶ ኣሎ ይዘምር። ኣብ ማእከልኩም ከ ዝሓመመ ዶ ኣሎ ንሽማግለታት ማሕበር ይጸውዕ። ንሳቶም ከዓ ብስም እግዚኣብሔር ዘይትናለኸይዎ ኣብ ልዕሊኡ ይጸልዩ። እታ ናይ እምነት ጸሎት ድማ ነቲ ሕሙም ከተድሕኖያ ጐይታውን ከተንስኦ እዩ። ሓጢኣት ገይሩ እንተኾይኑውን ክሕደገሉ እዩ። እምበኣርሲ ምእንቲ ክትፍወሱ ንሓድሕድኩም ሓጢኣትኩም ተኣመኑ፣ ምእንቲ ንሓድሕድኩም እውን ጸልዩ። ጸሎት ጻድቕ ብግብራ ብዙሕ ተስልጥ እያ። ኤልያስ ከማና ዝድኻሙ ሰብ እዩ ዝነበረ። ዝናብ ከይዘንብ ከዓ ጸሎት ጸለየ እሞ 3 ዓመትን 6 ወርሕን ኣብ ምድሪ ኣይዘነበን። ከም ብሓድሽ ድማ ጸለየ፣ ሰማይ ከዓ ዝናብ ሃበ፣ ምድሪ እውን ፍሬኣ ኣብቈለት። ቁጽሪ 19 ኣቱም ኣሕዋተየ ሓደ ካብኻትኩም ካብ ሓቂ እንተዘንበለ ሓደ ከዓ እንተመለሶ እቲ ንሓጥእ ካብ መገዲ ጌጋኡ ዝመለሶ ንነፍሱ ካብ ሞት ከም ዘድሕን ብዝሕ ሓጢኣቱን ከም ዝኸድን ይፍለጥ።